بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ایں وقت جیڑھے روڈ تے سفر کریندا پیاں، اے بکھر واہ روڈ ہے تے ایں جاہ دا ناں طیب سلطان ہے۔ اے سارا طیب سلطان دا علاقہ ایں وقت ٻݙ ڳئے۔ لوگ اپݨے مویشی، اپݨے آپ کوں بچاوݨ واسطے، اپݨے ٻالیں کوں بچاوݨ واسطے، اپݨی فصلات کوں بچاوݨ واسطے اپݨی مدد آپ دے تحت ٻہوں زیادہ کوششاں کریندے پئن، لیکن پاݨی اتنا ہے کہ رکݨ دا ناں نہیں پیا گھندا اور ݙسدا کائنی کہ اے پاݨی یا اے شگاف پر تھی سڳن۔ اور اے صرف شگاف وقتی طور تے کائنی، اے پورے ضلعے کوں تقریباً 10 سال پچھوں تے چا سٹیے ایں پاݨی نے۔ لوگیں دے اتنا نقصانات تھی ڳئن کہ اگر او 10-10 سال وی محنت کرن تاں ولا وی انہیں کنے گھر نہیں بݨنے، کیونکہ انہیں دا جانی و مالی سارا نقصان تھی ڳئے۔ ایں وقت فصلات مہنگیاں ہن، فصلات دے اتے کھادوں مہانگیاں ہن، لوگ خرچے کیتی پئے ہن، لیکن پاݨی دے آوݨ نال او سارے نقصانات ہوں عوام ہی برداشت کرݨن۔ اور حکومتاں ہن کہ ایں وقت ݙوہیں حکومتاں، پنجاب وی تے وفاق وی، سیاست سیاست کھیݙدے پئن اور عوام دے اتے کوئی وی توجہ کائنی ݙیندے پئے۔ ایں ٹائم تک اتھاں کہیں میڈیا چینل تک کوریج کرݨ دی زحمت نہیں کیتی، کیونکہ انہیں کوں سیاست کنے اڳوں تے ٻئی کئی شے نہیں ݙسدی۔ ساݙا ضلع راجن پور، ضلع ڈیرہ غازی خان، ݙوہیں پسماندہ ترین اضلاع ہن اور ݙوہیں اچ نقصانات اتنا ہن کہ پورے ضلع اچ کوئی وی ایسی جگہ کائنی کہ جیڑھی کہ خشک بچ ڳئی ہووے، کیونکہ ایں سارے علاقے اچ پاݨی آ ڳئن۔ رود کوہی دا پاݨی، نہراں فل ہن، نہراں کتھائیں وی ترٹ سڳدن اور ٻہوں جانی و مالی نقصان تھی سڳدے۔ ایں واسطے اپیل کرینداں کہ جتنا وی مخیر حضرات ہن، کوشش کرن کہ اپݨی مدد آپ دے تحت یا کہیں این جی اوز دے تحت انہیں لوگیں دی مدد کیتی ونڄے، اتھاں ساز و سامان بھیڄا ونڄے اور اتھاں امدادی کیمپ لائے ونڄن، اتھاں ڈاکٹری کیمپ لائے ونڄن تاکہ لوگیں دی کجھ تے مدد تھی سڳے۔ شکریہ۔